السلام عليكم احبابنا، مرحبا بكم في عدد جديد من l'expérience. الحلقة تاع اليوم راح نهضروا فيها على موضوع حساس بزاف، وهو العلاقة ما بين الجزائر والمغرب. بزاف اشاعات انه الشعب الجزائري يكره المغربي والعكس. ما نحنا واش درنا؟ رحنا جبنا واحد مغربي، لبسنا له ميكرو وبعثناه في شوارع الجزائر. تبعوا la réaction تاع الجزائريين معاه. السلام عليكم وين طريق الباب الواد الاحمر؟ نعم، طريق تاع باب الواد. لا، شوف. طوموبيل. ها. طوموبيل. على رجليا. à pied، بزاف عليك à pied، باك تلحق تموت. انا مغربي انا. الله يبارك. انا نسمع هكا الشعب الجزائري ما يبغيش الشعب المغربي. كاش منها. ها فوقكم حنا لا. اسمع، هذيك الفوقه. فوقانيه ما يتحب. احنا الشعب مسلمين متحدين، وان شاء الله نقعدوا مسلمين وخوة باذن. ربي يحفظك. احنا قبل ما تكون سياسة كان ربي من فوق، عندنا دين واحد. فهمني؟ على بالي. عندنا على بالي. تقاليد وحده، عندنا كلش كيف كيف. نقول لك حاجه، هذه السياسة بين فوق. لا، نحن هذه الشعب احنا معنا ما دخل. لا، هي هذه مغرقة الحدود، ربي يعاونهم. احنا خاطينا ما الشعب خاطينا. شعب احنا زوالي، شعب خيوه. لا بالعكس، حبابنا شنو نقول لك، ما عندنا حتى problème مع خاوتنا الشعب العربي كل اخوه. الشعب الجزائري شعب تسخر لينا، الشعب من اللي خلقنا واحد واحد، ولا لا différence في اللغه، في كلش، في كلش. انت مغربي؟ واخا. ما خصك والو. بارك الله عليك. تتعشى. بارك الله، الله يعمرها دار بكم ان شاء الله، لا يخطيكم. امين، انا نموت على المغرب. ربي يحفظك، هما ربي يحفظك، سلام. وحقهم شريك. ربي يحفظك. pour moi خاوتنا، ما عنديش اشكال كاع. فهمني. انا المغرب وتهلا فيا الشعب المغربي. راه في كازا. كازابلانكا. دار بيضاء وتهلا فينا حاله. لا، احنا اخوان، احنا الاسلام وحدنا، احنا عرب، احنا انظمة الحكيمة متعصبه، احنا خاوه. احنا رانا جيران، راك في بلاد. كذب عليك، كنا عرب وكنا مسلمين وكنا نحبوا بعضنا ولا نشي المرة بزاف. كيف اصحاب جيران كذا ما كاش منها. احنا رحنا وتهلاو فينا، ويجي مغربي هنا ما عندوش. بارك، ماشي حركة حبيبي، انتيك معانا. الله عليك. شكون المغربي وشكون الجزائري؟ بارك الله عليك. انا ما عندناش هاد بورك بالنقص يا البركة. المغربي ولا تونسي ولا انا كاع مسلمين. لا، هذه ما كاش منها، احنا شعب واحد ودين واحد، دين الاسلام، ورانا كاع خوان ربي. بارك الله عليك. وش نقول لك يا خويا، مرحبا بك في الجزائر. الجزائر كلها. les tendances politiques ما نهضروش عليهم، mais كشعبي انا وانت. politique لا نهضروش عليهم. كشعبي انا وانت، واش تلاقينا عليه الان في الحاضر، ما كاش قلنا الشعب المغربي نحبوه. الله عليك. وكاين امور تلمنا بزاف، منهم الدين الحنيف تاعنا، الحدود وحق الجوار. عندك ما تزيد، محمد الخامس راه مسميين عليه نهج كبير. نهج كبير، تبارك الله عليك، سمعنا بها. تخرج منا تزيد تمشي شوية لهيه. يبدا كيما ال tunnel تاع الجامعة هذيك هنا، كاين جامعه هنا قديمة. جامعه. من ثم يبدا نهج محمد الخامس حتى الفوق، خلاص هذه تكفي. انا والله غنقول لك عارف، اقسم بالله الشعب الجزائري وحق الله، انا شغل دايرني شغل الشعب كاع ويهضر، اقسم بالله غير يحب الشعب المغربي. الشعب الجزائري يبغي الشعب المغربي بزاف كاع. بزاف كاع وكلش. واش حنا انا واعيين. انا كبار، لاخاطش ما عندكم ما درتونا وحنا ما درنا. صح، هذه صح. انت مغربي؟ مغربي. الله يبارك. اي يرحم والديك. انا كاع خاوه. ارحم والديك. اسمع، اللي يعرف دينه ويعرف الاسلام يعرف باللي جميع المسلم خوه. ودي normal، ما كاش منها كيما ذاك اللي قال. انا راني مغربي انايا. يا ودي كاع كيف كيف، اسمع، المهم كيما ذاك اللي قال عربي. عربي. خلاص عربي صاي، كيما ذاك اللي قال. نشوف عليك، الشعوب كاع يتحبوا. كاع نتحبوا. المشكل ماهوش في الشعوب. المشكل تعرف. واحد يتقياس، المشكل ماهوش في الشعوب. المشكل تعرف. واحد يتقياس، واحد يتقياس. كانت هذه الحلقة تاع اليوم. bien sûr الشعب المغربي يبقى شقيق للشعب الجزائري بحكم التاريخ، ورانا كامل مسلمين. j'espère تكون عجبتكم الحلقة تاع اليوم. انا ما بقى نقول لكم كالعادة غير الله يفارقنا بلا ذنوب يا منعش. اي ما تنساوش قبل ما تروحوا تجيو لهنايا وتابونيو في la chaîne YouTube تاعي، هكذا باش يلحقكم جديد غير يخرج او جاي جديد بقوة. مالا ابونيو لهنا لهنا.